السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، میں پاندھیاں پندھ کریندا رہ وینداں، علاقے ݙکھیندا رہ وینداں، وسیب ݙکھیندا رہ وینداں تہاکوں۔ تے نت میں نویں شے ݙکھیندا رہ وینداں، کیونکہ میں چینل کھولیا ہے۔ تساں ڄاݨدے وے، یوٹیوب the channel وکھرا ولاگر تے پیج وی وکھرا ولاگر، فیس بک the page. میں ہمیشہ کھوج کریندا رہ وینداں، علاقے ݙکھیندا رہ وینداں، نت نویں شے ݙکھیندا رہ وینداں، وسیب ݙکھیندا رہ وینداں، دیہات ݙکھیندا رہ وینداں، شہر ݙکھیندا رہ وینداں، تہاکوں پتہ ہے۔ تے جیڑھا فلڈ آیا ہا، تے میں سوچیندا ہم یار، او کیڑھا بند ہا، کتھاں ترٹا۔ میں ݙو دفعہ پہلے وی آئی ہم، اتھاں کر پاݨی آ، میں مکمل علاقہ نہ ݙکھا سڳے مذمت پور آلا۔ لہذا اڄ میں ولا نکل آیا، میں کہ ݙیکھوں، دوستیں کوں ݙکھاؤں، کیونکہ علاقہ میں ݙکھیندا رہ وینداں، وسیب ݙکھیندا رہ وینداں۔ میں کہ دوستیں کوں ݙکھاؤں جو بھئی اتھوں بند ترٹا ہا تے ساݙے آلے پاسے کوں ٻݙا ݙتو، سرکی تھی ڳیا، سیت پور تھی ڳیا، سلطان پور تھی ڳیا، کندائی، کولا غلام شاہ، کولا باشک، ٹبہ ٻرڑا، اے سارے بدھوانی مارکا تے ٹوٹل سلطان پور تے ٻیٹ چنہ تے ٻیٹ ڈڈا، پورا سیت پور دے جیڑھے علاقے ہن، سارے کوں ٻݙایوس۔ اے اتھاں سئیں بند ترٹا ہاوے، بند خود ہے کائنا اتھاں کر۔ زمیندار کا بند او پئے وے۔ تے اے جیڑھا ہے نا، اتھاں کر بند بالکل نہ ہووݨ دے برابر ہے۔ اے سامݨے جیڑھا تساں ݙیہدے پیو، اے خلا جیڑھا پئے، اے اتھاں ترٹا ہاوے۔ اے عظمت پور دا علاقہ ہے۔ اے ݙیہدے پیو، اے بند پئی ہے زمیندار کا، تے اے اتھاں کر بند بالکل کائنی ترٹا۔ تے اڳی تے وی تہاکوں ݙکھینداں، ول عظمت پور دا علاقہ وی ݙکھینداں۔ انشاءاللہ چس آوسے تہاکوں۔ بقایا میݙے یوٹیوب چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کروسے، بیل آئیکن کوں دبا چھوڑیسو۔ تے فیس بک دے پیج وکھرا ولاگر کوں، اونکوں وی فالو کریسے، کیونکہ میں بڑی محنت کرینداں، سٹرگل کرینداں، نت تہاکوں نویں شے ݙکھاوݨ دی کوشش کرینداں۔ تے اے پاسا میں چہنداں، ݙکھینداں تہاکوں، اے علاقہ ݙکھینداں، عظمت پور the total علاقہ ݙکھینداں۔ ول میݙے نال ایئں جڑے رہسو، چس آوسے۔ دوستو، تساں ݙیہدے پیو، اے اتھاں بند ترٹ ڳیا ہوے تے بند اتھاں کر ہا کائنا، اے میں بند دے تل دے وچ ہاں جتھوں کر بند ترٹا۔ بالکل تل دے وچ ہاں۔ پروں میں ول آنداں۔ ہک تاں سجھ وی ہیں سائیڈ تے ہے، جیڑھے پاسے میں ونڄݨے، سفر کرݨے۔ سائیڈ چاتی وینداں کیونکہ اتھاں تاں بند ہے کائنا۔ تے اتے میں اتھاں چڑھداں۔ اتھاں رستہ بالکل ختم ہے۔ ہاں، نہیں ونڄ سڳدے۔ ہاں، ہے کائنا مکمل بند۔ ہاں، پچھی تے میکوں ولݨا پوسے۔ تے اے دوستو، متاں کوئی سوچے پیا اے سیاسی ویڈیو ہے، میں لعنت پٹھینداں ہیں چیز تے، کیونکہ میݙا چینل ہے، میں ݙکھیندا رہ وینداں علاقے نت نویں۔ کوئی اگر سیاسی بندہ آکھے جو بھئی اے ساݙے اتے بݨائی ہے، نہ، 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 میں ایں چیز تے لعنت پٹھینداں۔ میں تہاکوں پتہ ہے، نت نویں شے تہاکوں ݙکھیندا رہ وینداں۔ میݙا کوئی سیاسی اے ویڈیو بݨاوݨ دا ایہو جواز، ایہو کائنی، مقصد کائنی جو میں ویڈیو سیاسی بݨیندا پیاں۔ میں پہلے آکھ ڳیا، میں لعنت پٹھینداں، میں ݙکھاوݨا چاہنداں، بس علاقہ ݙکھینداں، وسیب ݙکھینداں۔ اے اتھائیں کر ترٹا ہاوے دوستو، اڳوں رستہ کائنی، بند نامکمل ہے، زمیندار کا بند ہے، بالکل اے خلا پئے۔ تے رستہ وی کائنی اڳوں تے ونڄݨ دا۔ پتہ لوک کیں استعمال کریندے رستہ، یا اڳی تے وی ٻیا بند ترٹا پئے، کوئی پتہ کائنی۔ اے جیڑھا تساں ݙیہدے پئے ترٹا پئے بند، اڳی تے کوئی پتہ کائنی جو کتنا ٻیا بند کائنی۔ او زمیندار کا بند پیا چھوٹا جیہا، ڈھیر سارا اوندے اتے سفر ہے۔ میں واپس آندا پیاں، میں ایݙے کوئی لنک روڈ پکڑینداں تے میں ایں عظمت پور والی وستی دے وچ پئے وینداں۔ ایں والا ٻاہر ہی ٻاہر میں نکل ویساں علی پور کنوں۔ مین روڈ پکڑ تے۔ اے ݙیہدے پیا وے دوستو، ہک تہاکوں مزے دی ڳالھ ݙساں چا، مزے دی نہیں ہے، افسردہ ڳالھ۔ جیڑھے ساݙے دیہاتیں دے وچ جہیں بݨویندے پن، چنڳیاں جہیں، کوشش کرن نہ بݨواون۔ میݙا مشورہ ایہو ہے جو بھئی جہیں بالکل نہ بݨاون، بس گزارا کرن۔ او کیوں؟ کیونکہ بند نامکمل ہے، بند ٹوٹل بیکار ہے۔ لہذا پریشانی دا سبب بݨ ویسے، جہیں ڈھہہ ویسن۔ تے لہذا اپݨی سیف جگہ تے مکان بݨواؤ۔ اگر اچھا مکان بݨویندے وے، کوئی سیف جگہ تے بݨواؤ، نہ تے اے بیکار ہے وے، بند ٹوٹل ناکارہ ہے وے، ٹوٹل the total. بالکل ہیندے تے تساں ٹرسٹ اعتبار نہیں وے کر سڳدے، بالکل۔ بند بیکار ہے، بالکل ٹوٹل یکا بند بیکار ہے، یکا۔ یا تاں ملے، نہ تے تساں کنڈیشن ݙیہدے وے، میں ݙیہدا ڳیا کنڈیشن تے تہاکوں اڳوں وی ݙکھائیں۔ ہݨ میں وستی دے وچ لہندا پیا تلے، ایں وستی کنوں نکل ویساں۔ تے حال اے عظمت پور دا تہاکوں وستی وی ݙکھا چھوڑینداں۔ السلام علیکم۔ اے کتھوں، اے کیڑھی وستی ہے؟ ایہا دھولیاں دی۔ بند اوہو ترٹا ہا جیڑھا پیا ہا پچھوں؟ اے ترٹا ہا۔ تے او پچھلا وائی بھلا ݙتا تاں کائنی ہیں ٹائم تک۔ اچھا، اے ہݨ کتھاں نکل ویسے؟ اے سدھا اڑی عظمت پور نکل ویسے؟ میں کیں نکل ونڄاں مین روڈ تے؟ ہاں، ایئں جو ونڄاں، ایئں پھردی ویسے؟ اے اوݙوں پروں سکول کنوں تے اوں؟ ٹھیک، ٹھیک، مہربانی۔ دوستو، تساں ݙٹھے وے، اے وی ٹکڑا پیا ہا تے پروں اے دولیں دی وستی ہے، دولی عظمت پور دے وچ دولی ٻیٹھن۔ ڳالھ کرݨ دا مقصد ہا، حالی اساں سیف کائنی، لہذا الرٹ رہسو، کیونکہ بند جیڑھے لوگ کجھ افواہیں پھیلائی کھڑے ہن جو بھئی بݨدی پئی ہے۔ نہ، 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 کائنی بݨدی پئی۔ دھوکے اچ نہ رہوائے تے مکان اپݨے محفوظ مقامات تے بݨواؤ۔ تے جیڑھے دریا دے تل دے وچ تساں مقامات اپݨے بݨائی کھڑو، او نہ بݨیسو۔ فون آندا پئے جوان دا۔ اے میں دولیاں دی وستی دے وچوں ویندا پیاں، تساں جیڑھے ݙیہدے پیو گھر۔ دوستو، تہاکوں میں بند ݙکھیندا پیاں، بند ݙکھا تے میں بستی دولی کراس کریندے، بستی بہارے والی کراس کریندے ہوئے میں واپس اپݨے شہر والے پاسے آندا پیاں۔ اے مین عظمت پور ہے، بستی بہارے والی۔ مین عظمت پور دا علاقہ ہے، بستی بہارے والی دا۔ کجھ دوست رنگ ݙیوݨ دی کوشش کریسن، سیاسی رنگ ݙیوݨ دی کوشش۔ نہیں، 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 نہیں۔ ضرورت کائنی تہاکوں سیاسی رنگ ݙیوݨ دی کوشش نہ کرائے۔ میں ایں چیز تے لعنت پٹھینداں۔ میں اپݨا ولاگ بݨاوݨ آیا ہم تے علاقہ ݙکھاوݨ آیا ہم۔ تے کیونکہ میکوں وی پتہ کائنا ہا جو بھئی کتھاں بند ترٹا علاقے دا تے کتھوں پاݨی آیا۔ میکوں ݙیکھݨ میݙے دل اچ ہئی جو میں ݙیکھساں، میں ݙو چار دفعہ، ݙو دفعہ آیم سہی تے اتھاں کر پاݨی کھڑا ہوندا ہا۔ لہذا میں واپسی آندا پیاں، اے عظمت پور دا علاقہ ہے، مین عظمت پور۔ میݙا دوست ہے اتھاں کر مجاہد گبول صاحب، ایس جے جی اچ میڈیکل ریپ ہے، ایس جے جی کمپنی اچ۔ تے میں اونکوں کال کیتی ہے، میں آکھیا میں ٹپدا پیاں تیݙے علاقے دے وچوں، سلام کیتی ونڄاں۔ تے یار، علی پور کیڑھا پاسا نکل ویسے؟ علی پور، علی پور۔ ایہو ویسے؟ تے ٻال آ ویندن نا، تہاکوں میں ݙسیا ہویا جو ٻئے والا کیمرہ ساکوں سائیڈ تے کرݨا پوندے۔ اچھا، اے میں ہݨ دل اچ ہئی جو میں ݙیکھساں، نال ونڄ تے باریکی نال ݙیکھساں جو بھئی کتھوں بند ترٹا، کتھوں ساݙا علاقہ ٻݙے، وسیب ٻݙیا۔ تے میݙا ولاگ جیڑھا ہے نا، او چل ویسے چنڳا۔ تہاکوں پتہ ہے، ایہو جیہاں چیزاں لوک ݙیہدن، کوئی سیاسی نہ ہی کوئی بندہ رنگ ݙیوے، لیکن بند نامکمل ہے دوستو۔ مکمل طور تے ہک ڈلھ وی کینی رکھیا پیا، کوئی دکھ اچ نہ رہے۔ مکمل بند نامکمل ہے، اونویں دا اونویں پئے جیویں ترٹا پیا ہا۔ اے ݙیکھو اڄاں وی تباہ کاریاں علاقے دیاں، لوکیں اڄاں اپݨیاں حویلیاں تک کینی ݙتیاں۔ اے ݙیکھو گھر ݙیکھو، اے عظمت پور دا علاقہ ہے۔ اڄݨ تک جیویں کہ جے ایں پاسے کوئی کم کینی تھیا۔ شودے اڄݨ سدھے کینی تھئے، گھر انہیں دے نامکمل پن، حویلیاں انہیں دے نامکمل ہن۔ ول پتہ ہے کیا تھیسے، اڄݨ بند وی نہ ݙچیا دوبارہ۔ اللہ رحم فرماوے ساݙے اتے، ساݙے پاکستان تے، ساݙی پاکستان دی عوام تے۔ اگر اے نہیں ݙچدا دوبارہ بند نہیں ݙچدی تاں ول مزید تباہی تھی ویسے۔ حال ہی تک کوئی حفاظتی اقدامات کہیں نہیں کیتا۔ کوئی غلط فہمی اچ نہ رہے، لوک جیڑھے آہدن جو بھئی بند ملدا پئے یا کریناں آیاں کھڑن تے یوں تے فلانا، نہ، نہ۔ بہت ہی خوبصورت علاقہ ہے عظمت پور دا دوستو، بڑا پیارا علاقہ ہے۔ میں ݙو توں ترے دفعہ اتھاں آ چکیا۔ بس میرا دوست مجاہد گبول صاحب بڑی منت کیتی ہے، آکھے یار چلو چاہ، ناشتہ نہ تاں صرف چاہ پیتی ونڄ اللہ واسطے۔ میں آکھیا کائنا سائیں جلدی ہے، ناراض نہ تھیویں۔ میں ہک بندے نال، ٻئے نال وعدہ کیتی ہاں، میرا پیارا دوست ہے بلال مرکانڈ صاحب، او انہیں the manager ہے، او وی ایس جے جی اچ ہے کمپنی دے وچ، او انہیں the manager ہے تے اوندا میرا ڈن تھیا وے جو بھئی ناشتہ سویرے۔ اوں آکھیا میں کنے کرݨا ہے؟ میں آکھیا انشاءاللہ۔ میں اݙے ٹاپو ٹاپ ویندا پیاں دوستو، میکوں ݙیسو اجازت، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، مہربانی ہوسے تہاݙی۔ سلامت رہو، ہسدے رہو، وسدے رہو، شاد و آباد رہو۔ ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کیتی کرو، جیویں محبتاں ݙکھیندے وے، اونویں محبتاں ݙکھایا کرو۔ اڄ بھئی ہک نویں وی خوشخبری ہے، پٹرول 15 روپے ٻیا مہانگا تھی ڳئے۔ اساں نااہل قوم نال ایہو کجھ ہی تھیوݨے۔ ݙیکھو اڄݨ تک دیواراں ݙٹھے وے لوک اپݨے دیواراں تک نہیں ݙے سڳے۔ اساں نااہل ستی قوم نال ایہو کجھ ہی تھیوݨے۔ بقایا دوستو ݙیسو اجازت، لو تھی ڳیا، اللہ حافظ۔